السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرف سادی سوال کہ آیا جنین آدم بھی مطلب اشیں کہ اگر احتلام بگندی تو آئی سرا مطلب اشیں غسل فرض بی؟ 4 رمضان المبارک 1444 مطابق 26 مارچ 2023 سوال جواب دیگا۔ جیو، بالکل حدیثی توکا موجود ہیں۔ حضرت ام سلیم بنت ملحان نبی کریم صلی اللہ علیہ وسلم کرا اتک، گوشگ لگے، یا رسول اللہ، ان اللہ لا یستحیی من الحق، فهل علی المرأة تانی غسلا اذا هي رأت في المنام مثل ما يرى الرجل؟ قال نعم، اذا هي رأت الماء فلتغتسل۔ اے جنین آدما گو، یا رسول اللہ، اللہ حق ءِ گپا مطلب اشیں کہ اللہ بھی حق ءِ گپے سرا مطلب اشیں کہ شرم نہ کن، تو منا چی حق ءِ سوالے است۔ آیا جنین آدم اگر وابے توکا انچو بگندی کہ مردین آدم گنداں، تو آئی سر بھی غسل فرض بی؟ تو واجہ فرمائے، بالکل، وقتی کہ آپا گندی، غسل آئی سر فرض بی۔ آپا گندگا چی مراد اشیں کہ وقتی کہ آ مطلب اشیں کہ ہما لذت محسوس بکن تو آ بھی مطلب اشیں کہ خارج بہ بی، سمجھتے نا؟ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، بالکل آئی سرا مطلب اشیں کہ غسل فرض بی۔ بلے یاد بدار، رمضان ءَ روچگ بھی نہ پروشی اور غسل فرض بی، و پدا وتی غسلہ بکنتے، مطلب غرغرہ مکن، سکا پونز آپ مچاڑینی کہ پدا ہمیں آپ شکما برواں یا کہ ہمیں غرغرہ آپ پدا لاپا برواں، اے چیز خیالداری بکن، باقی ہچ مشکل نہیں، سمجھتے نا؟ تو بچار کدی کدی مردین آدم واب توکا احتلام گندن، احتلامی واب، بلے پدا ہچ مطلب اشی تری نہیں، رندا کہ پاد کے ہچ تری نہیں، تو اشی سرا غسل فرض نہیں۔ وقتی کہ احتلام دیست تو واقعی خروج بو، مردم فارغ بو، اما آپ مطلب اشی کہ ظہور بو، یعنی تری دیست، نوں غسل فرض بی۔ سمجھتے نا؟ یہ چیز ہم سمجھگی۔ صرف مطلب اشیں کہ واب توکا ہم بستری گندگ، یہ کافی نہیں پہ غسل واسطہ۔ یعنی غسل مردم سر واجب نہ بی جب تک کہ آ ما تری محسوس مکن۔ سمجھتے نا؟ یک مردم یا واب توکا ہچ یاد نہیں، بلے پاد کے تک تری ہستیں، اشی سر غسل فرض ہے۔ واب ہچ یاد نہ بی کہ چی بو، چی نہ بو۔ صرف تری محسوس کن۔ سمجھتے نا؟ تو اشی سرا غسل واجب بی، اے چیزا شر بسمجھت۔ باقی ہمیں جنین آدما کی مسئلہ جست کتگ ات اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوما، تو واجہ کہ جواب دا، گڑا اللہ رسول جندے لوگی بی بی ام سلمہ بھی نندوک ات۔ تو بی بی ام سلمہ جست کو، فقالت تحتلم المرأة، واجہ جنین آدم بھی احتلام بھی ہو۔ تو واجہ جواب دات، فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فبما یشبہ الولد، گڑا چون یہ چک ماتے رنگ بی؟ تو لازم کہ آ بھی احتلام بی، مطلب آئی توکا بھی یہ چیز ہستیں گو، سمجھتے نا؟ او تو بہرحال کہ مردیں جنین آدم اللہ پاک مطلب یہ چیزیں توکا نا، یہ چیز تو دوئینانی توکا موجود ہیں۔ تو بہرحال کہ جنین آدم بھی احتلام باں، ما بلوچی گوشاں، جیسے کہ بچک گوشاں کہ ما شیطانی بوتگاں، ما شپا واب بوتگاں، شیطانی بوتگاں، تو ای صرف مردین گوما تک محدود نہیں، سمجھتے نا؟ بلے ہاں، مردین زیادہ بی۔ مثلاً مردین آدم صدے توکا مثال کے طور پر 90 اگر بی، تو جنین آدم صدے توکا 5 یا 10، زیادہ مطلب اشی واقعات کم پیش کانی گوما۔ یعنی مردین آدمانی گوما چوشیں واقعہ زیادہ پیش کیت۔ و انچیں مردین آدم مچیں زندگی بر کدی احتلام نبی، کدی زندگی توکا احتلام نبی، مچیں انچیں۔ سمجھتے نا؟ و انچیں ہستیں کہ مطلب اشی کہ ہر ماہ دو برا، سے برا، ہفتگے سرا، ہر کسی وتی یک ترتیبی۔ تو بہرحال کسیا وابے توکا احتلام دی، آئی سرا غسل فرض ہیں، بشرطے کہ ہما تریا محسوس بکن۔ اور پدا وقتی غسل فرض بی، لازم غسل کنگی نہیں کہ وڑے مردمی وضو بکن، نماز بکن، شی نماز نہ بی۔ اگر یک مردمی چہ تو ساری نزانتا، او وتی نمازاں واپس بدورائینی، چیا کہ ترا کہ نوں مسئلہ معلوم بو، نوں مسئلہ مطابق بچل۔ اگر کسی کدی وڑ کتا نزانتا، گڑا دوبارہ وتی ہما کتگیں نمازاں پدا بوانی۔ چہ باز مردم نہ سمجھی۔ اور ساتھ ساتھ من دگہ گپے شمار گوشگ لوٹی۔ اللہ پاک ءَ را دین ءِ گپا، مطلب اللہ گوشی، ان اللہ لا یستحیی ان یضرب مثلا ما بعوضة فما فوقها۔ یعنی اللہ بھی دین ءِ گپے جنگا لج نہ کن، تو لج ءِ گپ نہیں۔ آ ایشیں باز مردین آدم وتی بے علمی ءَ چی، ناواقفیت ءَ چی ہمیں سمجھی کہ مطلب ایشیں جب تک مردم پارگ نہ بوتا، آ جنب نہیں۔ مطلب رمضان ءِ روچگیں یا عام روچا بغیر روچگی ءَ مطلب اشیں کہ آ وترا غسلا چہ بچارینگ ءِ واسطہ ہما بستری عمل ءِ دورانی، بلے وترا پارگ بوگ ءَ چہ بچارینی، دلا گلیں کہ ما مطلب اشیں کہ پاک اوں، چو ہچبر نہ۔ یاد بدار، جنب بوگ ءِ واسطہ مطلب اشیں کہ فارغ بوگ کوئی ضروری کارے نہیں۔ بس صرف دخول بو، خلاص، مردم جنب بو۔ دخول بوگ ءِ گوما روچک پروشت۔ نوں اے وڑیں مردمے کہ اگر رمضان شریف ءَ اگر چو بکن، آرا کفارہ سرا کیت۔ سمجھتے؟ اگر نزانتگی دگہ گپے، باقی جان بوجھ کر کہ مسئلہ بزانت کتگی، کفارہ سرا کیت۔ یعنی 60 روچ روچک بدار، یکوئی لگاتار، یا 60 مسکین سوبیگا نان بداں۔ اے چارہ مطلب اشیں کہ فارغ بوگ گوں تعلق نہیں، بس دخول گوں آئی تعلق ہیں۔ شیپک سرمدانی بو، بس خلاص۔ سمجھتے نا؟ تو اے شر، اے گپاں شر بسمجھت۔ امید ہے کہ انشاءاللہ ساتھی وتی جواب ءَ چہ مطمئن بی۔